لالچ بري بلا آهي. هڪ جهنگل ۾ هڪ ٻڍو شينهن رهندو هو. هو ايترو ته ڪمزور ٿي ويو هو جو پنهنجي کاڌي خوراڪ لاء شڪار به ڪونه ڪري سگهندو هو. هڪ ڏينهن رستي تي گهمندي هن ٻڍي شينهن کي هڪ سون جو ڪنگڻ مليو. سون جو ڪنگڻ کڻي ٻڍو شينهن ڪجهه ويچار ڪرڻ لڳو. ويچار ڪندي هن جي من ۾ هڪ ترڪيب سجهي آئي. ٻڍو شينهن نديء جي ڪناري اچي ويٺو ۽ ايندڙ ويندڙ راهگيرن کي ڏسي هنن کي زور زور سان چوندو هو، مان ته هاڻي بيحد ٻڍو ٿي ويو آهيان. اڄ نه سڀاڻي اجهو منهنجو موت آيو. جيون ڀر هن پاپي پيٽ لاء مان ڪيترن جيون جي هتيا ڪري چڪو آهيان. هينئر مرڻ وقت منهنجي من ۾ تياڳ ۽ ويراڳ جي ڀاونا جاڳي آهي. مون وٽ هي سون جو ڪنگڻ آهي. مان اهو دان ۾ ڏئي ڪجهه پڃ ڪمائڻ چاهيان ٿو. ڪوئي سڄڻ مون کان ڪنگڻ دان ۾ وٺي مون کي ڪرتارٿ ڪري. راهگير به سياڻا هئا. اهي چوندا هئس، تون ته خونخوار جانور آهين، تو تي ڪهڙو ڀروسو؟ اسان تنهنجي ويجهو اچون ۽ اسان کي ماري کائي وڃين. تو تي وشواس ڪرڻ معنيٰ پنهنجي جان جي بازي لڳائڻ. ٻڍو شينهن چوندو هو، اهو هينئر ممڪن ڪونهي. مان بيحد ٻڍو ٿي چڪو آهيان. مرندي مرندي مان پنهنجي پاپن جو پڇتاء ڪرڻ ٿو چاهيان. هن ڪري جيو هتيا جو ويچار ته مان خواب خيال ۾ به نٿو آڻي سگهان. اهڙي قسم جون ڳالهيون ڪري شينهن راهگيرن کي پنهنجين مٺڙين ڳالهين سان لالچائڻ جي ڪوشش ڪندو هو. هڪ لالچي راهگير تي ٻڍي شينهن جي مٺڙين ڳالهين جو خوب اثر ٿيو. هن شينهن کان پڇيو، مون کي اهو ڪنگڻ حاصل ڪرڻ لاء ڇا ڪرڻو پوندو؟ ٻڍي شينهن نهٺائيء سان جواب ڏنو، ڪجهه خاص نه، تون صرف نديء ۾ سنان ڪري پاڻيء جو ٻڪ ڀري اچ ۽ مون کي دعا ڪري ٻڪ ۾ ڀريل پاڻي جو ڇنڊو منهنجي شرير تي هڻ ته جيئن مان پنهنجن ڪيل پاپن کان آجو ٿيان. بس جنهن ٻڪ پاڻيء سان تون مون کي ڇنڊو هڻندين، هن ٻڪ ۾ مان هي ڪنگڻ رکي پاڻ کي ڪرتارٿ محسوس ڪندس. لالچي راهگير پٺي شينهن جي حرفاتين ڳالهين ۾ ڦاسي، بنا اڳ پٺ سوچي نديء ۾ سنان ڪرڻ ويو. نديء ۾ سنان ڪندي هو گپ ۾ ڦاسي پيو. جيترو ٻاهر نڪرڻ جي ڪوشش ڪيائين، اوترو اندر ڦاسندو ويو ۽ ڦٿڪي ڦٿڪي پنهنجو ساهه ڏنائين. ائين ٻڍي شينهن کان بنا ڪنهن محنت جي شڪار ملي ويندو هو. هر روز ڪو نه ڪو راهگير ان نموني شينهن جي حرفاتين ڳالهين ۾ ڦاسي لالچ وس پنهنجي جان وڃائيندو هو ۽ شينهن جو کاڄ بڻجندو هو. هن آکاڻيء مان نصيحت ٿي ملي ته لالچ بري بلا آهي.